Evro roj bona te ye, dilê me li gel te ye, keyfxweşiya te ya me ye, roja ji dayikbûna te ye, hêvî dikin keyfxweş bî. Surprise! Cejna bona te pîroz, cejna bona te pîroz, cejna bona, cejna bona, cejna bona te pîroz. Gelin Thank you. All very rost. Rastî ji te spas bi heval min ku ev surprise bû min çêkirî. Surprise jî bra. Surprise mayî bîne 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 seke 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 seke. Baba ya bas hadi tamam. Tasi, ebe jom pana ebe jom e. Ebe komire. Komire. Oo. Çe çe. Oo, tasi ben abone Allah key key pana e. Çend 800 gen. Amir direj bi. Seki geylu bire. با من زحمت و بری. Bra Amir direj bi. Memnun getacik. Spas bu. Spas bi abone ve bra. Spas surprise. Memnun. Ahmed Rebi پوش من. Getacik inşallah. Memnun. Aziz dileme. Spas bi abone ve Spas qadari. Ahmed Direj bi dileme. Memnun. Getacik sol bi inşallah. Memnun getacik. Aziz bra. Getacik. Spas. Memnun bra. Rasti surprise Ahmed Direj. Aziz bra. Spas. Memnun. Allah muhafaza Memnun. Aziz. برا عمر دريج بی شما. Ne gofadi? نه. ما كان سالم برا تودي. بس تويوتي. برا بس شيء بس هستيون. Amir تو Direj. جي evet بس Ahmed Direj gum gel 800 gen. Aziz bra. Spas bi hava bu. Bina ro hemiya ورئيس الصلاة من بو جماعين Pana Amir Direj bi ممنون برا گتاج انشالله سپاس هر هر حسابی بو ما ها. انشالله سپاس عزیز برا Rahame pana. والله سيد قسي كورة بينا قسي كورة بينا. ساقي بنا مثلا محترم وجون راسي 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 ما فزرنات برا امنا کی خلقی نسر دب کنه. کی کی دان کنم چه؟ ممنون، عزیز. دب سر برگن دوی جان. يوصل محترم قال جون سالي كسري نبع سپاس برا جان ممنون جان. ما دبوش کی که جی مصرف گیمانه ممنون. کرeta جی. کريت اما شنو یکی کی پیس کن، دیوی کی کی خوین On یعنی. deyn hende. خوشتره بود بو چی کی کی پیس کی هویت خوین. ممنون برا Azizi pana. انطلق واي انا ازم انا ازم ازم تلاقي افضل جون بس تلاقي Piruzi pana. همشنی معن میلاد تکی. برا بنوش بلي في خير ما صبر زي درس شيء درس صبر ايوه اكس خلاص ايفون شاشته والرصيد هو يعني كنت في غوفيشم عشان خيشكم مشكلة دوتين لا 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 فتشة من هبي دابا فتشة خير باشا تبشر اصلا على سبريز هاتشت خالص درجة كي بلاك شو ايفون اكس بمينا با اما بكر با درستاهي خير باشا بقيت تمام مجبور قال لك بيزو بونو اول جی دیاریان بوده اپنو. خلاص برا خلاص انا بري لا پوش کبلا. ممنون فوقش كمان مجبورين برا ما Pana am. ممنون برا ممنون. خب اصلا نشیم بریم سر کار. کد بینه. بینه تو جدی خوب بینه. ممنون برا سپاس بو دیاری. ویجا دست بکن تو بخش. ابرو روش بناته. دلی و دیگر برا واجی. چه جوری با بیشم؟ چه جوری هپی برد ابن دوم نکن. باشه. اون با گفت. برا نه خودی برا نش خونه است عاملم بری. از اون باشور کم. باشه وکی عالمه مو سپرایزا چکن جان. درستایی با بین نه آیفون نکت عادی. شرف. بس قالی. کرم ای. این با من حساب بین باب. بنا تو بیا والا و چه تو آیفون ایکس نه بار کن. ها بنا که کسی کنم ببینی نه؟ اما ساکت چیز کنم بخره باقش. زنی بس زنی بخوی داری که. غیر بسیمه. بعد یک بیت پول داده بچا. طب خوب خوب برا. برا از پای بخو سپرایز چت که وکی از قسمت منو گفت. بنا تا تفاقات خولی بعیش. برا عید میلادویت بیا با هم بپفته. اوه را بین. باشا برا ما این کس و بارزو برا خوب واسطی ها سور بابا. خدا کپانی که بره. پودار به پاک هنی هنی پودار پاکی فقیری. با یک بپفته با. بس رقم بس رقم یعنی بس رقم یک رقم دو جو. اوه جا 20 که رقم دو پاکاندی فقیری. جمع تسر کن اوه کیک اوه تسته. از چه مجدد و این بری چکم على اساس سپرایزه از دی خساولیم دی مشروع و میگم هوا من چند باشن و از دی خساولیم باشه درسته. دیور نگد. نه دیار نگدم. مگه دی سپرایزه گم چگیری. يلا بلا بخو چکن. بس یا پاکی. بچه برا باقی بوده چیکن ناصر میگه بزرگ بگو دا باقی نه. دیگه نبود پاکی. اگر بشی هاوشه حالی که جان بیدا هر دوش دیگه. یک شو از دیوری بم. ایش also profit. نه اما ایش فرافتی دقت کرد. اونا زاگی دی کورسو کرکی از اون کورسو. دی پیک واسه کرکی. و دی پاش جامعه ساختنو. خلاصه خوش مباشه ها بوده. خوش مواجه برا خوش سپرایزه. میده باقی میده. برا شو پیش درکی درنگه. يلا زيك دو بابينا. نه نه. میگه وقتی بوده چقدر بشه رامی؟ زدنا يبنا. سعی زدنا بينا. دنیا رو چه جوری رامی؟ چه میگه وقتی خودی؟ اسمك الو والله على وصفك. والله I love you. I love you too. جامعة بدو بفيديو ابحاث كيم دريا بيتم سر خاطر قنوي بزحمة دي خمسة سبسكرايب كان عيد ميلادوي سر خاطر عيد ميلادوي يوتيوب ما سبسكرايب كان الفيديو لايك كان خاطر باي باي. چونکە زۆر بەلاشە کارتێکی 25,000 نەورۆز 4G بۆ ئامێرەکەت بکڕە و یەک مانگ ئینتەرنێتی بێسنوور بەکاربێنە لە هەموو شوێنێکی هەرێمی کوردستان. ڕۆژ.